تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 512. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 500.